الأشعري رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم الطهور شطر الإيمان والحمد لله تملأ الميزان وسبحان الله تملأان أو تملأ ما بين السماوات والأرض الصلاة نور آل حجة لك أو عليك أو كما قال النبي صلى الله عليه وسلم صدقت يا رب العالمين وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سورة محمد شدد الشرك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على নতুন করে একদম সুন্নতুন নিয়মটা করি ভাই মেহরবানি। اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على মহান আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার দরবারে অসংখ্য শুকর ও সুজুদ। আজ পয়লা মুহররম 1447 হিজরি করে সকলকে শুভেচ্ছা মোবারকবাদ।